نور بݨائی ٻیٹھے، ول جہان کوں پیدا فرمائی ٻیٹھے۔ سرکار اپݨے نور دے حالات ݙیندے ہوئے ہک ݙینہہ جبریل کنوں ٻیٹھے پچھدن، کم عمرک یا جبریل؟ وے جبریل آ، عمر چوکھی ہے تیݙی؟ آہدے میݙا کریما، میں اڄ دا تاں کائنوی میݙا سئیں، اے جتنی نبی ہن سئیں، میں تاں ساریاں کنوں پہلے دا بݨیا ہویاں۔ سئیں آدم سئیں دے درمیان وکیل میں، نوح نبی دے درمیان وکیل میں، ادریس نبی دے درمیان وکیل میں۔ سئیں کل نبییں دی وکالت میں بھڳتئی کھڑاں۔ میں تاں آدم سئیں کنوں وی پہلے دا تشریف لئی کھڑاں۔ فرمائے نے، اچھا، اے سارے نبی تیݙے ہوندے ہوندے بݨین؟ ہاں میݙا کریما، میݙے ہوندے بݨین۔ فرمائے نے، اچھا، نبییں کنوں پہلے کوئی تیݙی عمر دا اندازہ ہے؟ آہدے میݙا کریما، ٻیا تاں پتہ کائنی، لیکن سئیں نبییں دے بݨݨ کنوں پہلے رب کریم دی حجاب عظمت دے وچوں چوتھے پردے دے وچ ہک ستارہ طلوع کریندا ہا، جیڑھا مشرق مغرب وچ نور کھنڈیندا ہا۔ 70,000 سال دے بعد ہک واری شکل ݙکھیندا ہا، ول جو ٹٻی مریندا ہا۔ 70,000 سال کہیں ٻئے ملک کوں ونڄ رنگیندا ہا۔ میݙا کریما، 72,000 واری ہوں تارے کوں ابھردا وی ݙٹھم تے لہندا وی ݙٹھم۔ فرمائے نے، بھل بھل یار، بڑی تیݙی عمر ہے۔ اچھا جبریل، جے اوہو تارا ہݨ نظری، سنڄاݨ گھنسیں؟ حضرت جبریل تاں آکھ سڳدا ہا نا سئیں جو یا رسول اللہ، اے تاں نبییں دے بݨݨ کنوں پہلے نظردا ہا میݙا سئیں، ہݨ اتنی ہزار سال گزر ڳئن سئیں، کیویں ݙکھیسیں؟ فرمائے نے، جبریل ڄاݨدا ہا، جے ݙکھاوے تاں سوہݨا محمد ݙکھا سڳدے۔ حضور فرمائے نے، جبریل، اوہو تارا جو نظری، سنڄاݨ گھنسیں؟ آہدے میݙا کریما، جینکوں ݙو دفعہ چا ݙکھیجے، او شے تاں سنڄڑیج پمدی ہے، تے جینکوں 72,000 واری لہندا ݙٹھم، 72,000 واری ابھردا ݙٹھم، میݙا کریما، اوہی تاں میں سنڄاݨ گھنساں۔ میݙے آقا کریم لب مسکئیے، ول دستار اپݨی ہٹائیے، فرمائے نے، انظر الی ناصیتی، وے جبریلا، ول نظر کر میں محمد دی پیشانی ݙے۔ آہدے قسم رب دی، جݙاں مدنی دستار ہٹائیے، دید جبریل دی پئیے، ہوں تارے دی چمک اتھائیں نظر آئیے۔ جبریل دی زبان ٻول پئیے، آہدے کریما، اوہو کلھ کلھوکڑی رات والا، اڄ ویس وٹا کے وت آیا۔ میݙا کریما، اے تاں اوہو تارا ہے، جیندا جڳ کنوں وی اڳے نظارہ ہے۔ اڄ پتہ پیا لڳدے، اوہو نور محمد پیارا ہے۔ سرکار فرمیندن، جبریل، اوہو نور میں محمد ہاں، میکوں رب دی عزت تے جلال دی قسم ہے، اوہو نور میں تاں ہاں۔ فرمائے نے، جبریلا، مدت دے بعد رب میݙے نور کوں آدم سئیں وچ پا چھوڑیا، کل فرشتیں کوں آدم دے اڳوں سجدے جھکا چھوڑیا، کل فرشتیں گردن کوں جھکایا، ہک ابلیس لعنتی جئیں گردن کوں اکڑایا۔ میݙے رب فرمایا، وو ابلیسا، وو نامراد خبیثا، میݙے یار کوں سجدہ کیوں نوی کیتا؟ آہدے، خلقتنی من نار و خلقتہ من طین۔ آہدے ربا، میکوں جوڑی بھا کنوں، اینکوں جوڑی مٹی کنوں۔ سئیں مٹی کوں ݙیواں سجدے چھکدا کائنی، میں تاں ایں کنوں بہتر ہاں۔ اللہ فرمیندے، وے منہ وچ پونی مٹیاں، اکھیں کھول تے جو نوی ݙٹھیاں، وے نامراد۔ نامرادا، مٹی دا تاں چھڑا مکان اے، وچ تاں ݙیکھ میݙا مٹھا محمد مہمان۔ فرمائے نے ول۔